السلام علیکم. الحمد للہ والسلام علی عباده الذین اصطفى. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. اوئے پڑھ لے قرآن ادا کر لے زکات توں. اوئے پڑھ لے قرآن ادا کر لے زکات توں. نیکیاں دا بیج بیویں اٹھے ادھی رات نوں. گزر گئی او زندگی اڑیا سوچ کسے بات نوں. اج یا کل موت سر اتے آئی آ چٹھی آسمان احمد سرور نوں آئی آ. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. ساتھیو بزرگو بھائیو اس مالک دا بڑا شکر ہے جس اللہ پاک نے اس گیا گزرے دور دے اندر سانوں اپنے گھر چوں بیٹھن دی توفیق دیتی. دعا کرو اللہ پاک ساڈا بیٹھنا قبول و منظور فرمائے. میرے تو پہلے علماء کرام دی ایک لمبی چوڑی فرشت تواڈے سامنے بیان کر چکی ہے. دعا کرو اللہ پاک علماء کرام دا بیان کرنا اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے. اور میں بڑے شکر گزار ہاں قاری قرآن حافظ قرآن حافظ مشکات اور حافظ بخاری میرے استاد محترم حضرت مولانا قاری محمد اکبر اسد صاحب دم جنہاں مینوں اے موقع دیتا تواڈے نال ہم کلام ہم. دعا کرو اللہ میرے شیخ دی عمر دے اندر برکتاں نازل فرمائے. اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اور اس مرکز نوں اللہ پاک قیامت تک لئی آباد فرمائے. ساتھیو میرا دل چاہندا ہے تواڈے سامنے عظمت قرآن دے موضوع تے چند باتاں کرم. دعا کرو اللہ پاک حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. اور دوستو ایک بات یاد رکھیا جی جویں اللہ پاک نے میرے پیر نو سارے جہاناں والے نبی بنا دیتا ہے نا ایویں اللہ پاک نے قرآن نو ساری کائنات واسطے جامع اور آخری کتاب بنا دیتا ہے. جویں نبی پاک تو بعد کوئی نبی نہیں آ سکدا ایویں قرآن تو بعد کوئی کتاب نہیں آ سکدی. اور قرآن دے بارے اللہ پاک فرماتے ہیں
اللہ دا قرآن اعلان کرتا ہے، اللہ پاک فرماتے ہیں وننزل من القرآن، اللہ پاک دا قرآن اعلان کرتا ہے، اللہ پاک فرماتے ہیں او چونیاں دے باسیوں سن لو، اللہ سونے اعلان کیے، اللہ پاک فرماتے ہیں وننزل من القرآن، آ جڑا قرآن ہے انو نازل کرن والا رحمان، اللہ پاک فرماتے ہیں قرآن اسی نازل کیتا ہے تے جنے رب نے نازل کیتا ہے او رب العالمین جن دے تے نازل ہویا ہے او رحمت للعالمین، اللہ سونے آ چونی دے بندے پوچھتے ہیں آ کر تیرا قرآن کی لے کے آیا ہے، اللہ پاک فرماتے ہیں وننزل من القرآن ما ہوا شفاء ورحمة للمؤمنين، آ قرآن تواڈے لئی شفا بن گئی ہے، آ قرآن تواڈے لئی ہدایت بن گیا ہے، آ قرآن تواڈے دلاں دا سکون بن گیا ہے، تواڈیاں زندگیاں دی بہار بن گئی ہے، تواڈے دل دا چین بن گیا ہے، اللہ پاک فرماندے نے میں اپنے قرآن نو مومن واسطے رحمت بنا دتا ہے، آ قرآن تیرے واسطے رحمت، آ قرآن تیرے واسطے رحمت بن کے آ گیا شفا بن کے آ گیا، اوے ویرا گل لمبی نہ ہو جائے نا گل اختصار دے نال کراں، او مدینہ شہر کیڑا مدینہ، او جدوں کنداں دشن مدینے دیاں تاں ساریاں ٹھڑ دیاں سینے دیاں، او نال حسد تے بغض تکین دیاں واہ واہ رگڑ مجائیاں ہندیاں نے، اوئے اس پاپی دل دیاں تو کے واہ واہ خوب صفائیاں ہندیاں نے، او جدوں روزے اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے، اوئے بے نور اکھاں نو نظر پوے یکدم روشنائیاں ہندیاں نے، اوئے میرا جی کردا میرا جی کردا ساوا گنبد اکھیاں دے وچ پھردا، او جنے ساری دنیا ٹار دتی میرا وی ٹھنڈ پان نو جی کردا، مدینہ شہر حضرت خارجہ بن سلط بیان کر دینے میرے چاچو نبی پاک کو لاغے اور صحابہ دی عظمت دے کیا کہنے جنہ دیدار بھی کیتے نے تے آمینہ دلال دے کیتے نے اور جنہ چہرہ بھی ویکھیا میرے مصطفیٰ دا ویکھیا، حضرت خارجہ کہندے نے میرے چاچو نبی پاک کو لاغے آ کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا مسلمان بن گئے، چار کو دن نبی پاک دیکھو رہنا نماز سیکھی قرآن سیکھیا، اوئے ویرا تمہیں قرآن سیکھیا کر، تم قرآن سیکھیا کر قرآن پڑھیا کر، تینوں گالاں سارے جہان دیاں یاد نے، گانے تینوں سارے جہان دے یاد نے، اوئے نہیں یاد تے اللہ دا قرآن نہیں یاد، اوئے نہیں یاد تے میرے محمد دا فرمان نہیں یاد، اوئے میں تے نبی پاک دا فرمان پڑھیا اے، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد پڑھ دیو صلی اللہ، اور جو نام نبی دا سن کر نہیں، جو نام نبی دا سن کر نہیں تے نہیں درود پہنچان دے، آکے اونا دے ملک نورانی اے دعا فرمان دے، اوئے اللہ نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاوی، اوئے حرام جنت بخیلا تے کیوں کر جنت جامی، اللہ دے پا
پاک پیغمبر فرماتے ہیں ایرکم من تعلم القرآن وعلمہم اچھونیاں دے باسی سن لو اللہ دے نبی فرما رہے ہیں سب تو سچا نبی بیان کر رہے ہیں رحمت عالم بیان کر رہی ہے جہان دا سردار بیان کر رہے ہیں تے کیڑا نبی بیان کر رہے ہیں اوے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے اور سارے جگ دی ترتی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے اور انو شان یاسین دی پگدائے او تا مرشد سارے جگ دائے اور او دیاں جگ وچ تمام پیاں نے سن کر کلمہ پڑھیا کئیاں نے اور ایک کشتی دا زمن ایک پاسے سارے جگ دا میں ہاتا ایک پاسے اور رب نفسی آواز ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے اور سارے جگ دے پاپی ایک پاسے سلیمان نہ مانا ایک پاسے اور مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے اللہ دے پاک پیغمبر دی زبان آپ فرماندے نے ایرکم من تعلم القرآن وعلمہم ایرکم من تعلم القرآن وعلمہم اوئے چونیاں دے باسیو سن لو تواڈے وچوں چنگا ہوئے جڑا قرآن سکھدا تے سکھاندا ہے جڑا قرآن پڑھدا تے پڑھاندا ہے اینج سمجھ لے میرے نبی فرما رہے نے جڑے پنڈ دے مولوی نوں جناب سارے پنڈ دا کمی سمجھے جڑے مولوی نو سیپی دا سمجھے آپ پرماتنی چنگا ویکھن تے اونوں ویکھ لو ادھر ویکھنا حضرت خارجہ بیان کردے نے میرے چاچا جان نبی پاک کولوں قرآن سکھیا آخر گھر والیاں نے کرے جانا ہوندا تھوڑے دن گزرے نا مصطفیٰ کول جا سنیا سونیا ہن میں گھر جانا چاہنا وا جان نو دل تا نہیں کردا دل تا کرتا ہے زندگی تواڈے قدماں چوں گزار دیواں دل تا کردا میں تانوں تک دئی رواں ایندا دل کی کردا او دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں سبحان اللہ تواڈا رجدا ہے دعا کرو اللہ خواب دے اندر ہی زیارت نصیب فرمائے سرکار فرماتے ہیں جنہیں میں نو ویکھیا نا انہیں میں نو ویکھیا اللہ پاک نے میری تصویر تے پارے انہیں لا دیتے نے شیطان میری صورت اختیار کر سکتا نہیں کر سکتا اوے دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں اوے سانو جگ وچ اور کوئی لبدا ہی نہیں اوے میرے سونے دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں کہندے سونیا دل تا کردا تیریاں جتیاں ہون تیریاں جتیاں اُتے قربان ہو جاواں او دل تا کردا میں تیرے قدماں اُتے قربان ہو جاواں پر گھر وی تا جانا اے تہاڈا پیغام وی تا اگے پہنچانا اے اجازت لے کے حضرت خارجہ دے چاچو نکلے نا چلدیاں چلدیاں رستے دے اندر اک جگہاں تے رات پے گئی اک بستی والیاں کول جا کے ٹھہرے بستی والے کہندے نے اوے پاؤ تو کون کتھوں آیا اے حضرت خارجہ کہندے نے میں مدینے تو آ رہا ہاں میں نبی دا مجاہد ہاں میں نبی دا صحابی ہاں میں مدینے تو آ رہا ہاں اللہ کو اکبر اللہ تے نبی پاک دا ذکر سن کے میرے مصطفیٰ دا نام سن کے اے کہندے نے تو قرآن تا سکھیا ہوئے گا نا قرآن تا پڑھیا ہوئے گا حضرت خارجہ بیان کردے نے میرے چاچو کہندے نے ہاں ہاں میں قرآن پڑھیا اے انج کر کے ایک بندے نوں لے کے آ گئے اینوں سنگل مارے
ਮਾਰੇ ਹੋਏ ਨੇ, ਇਹਨੂੰ ਬੇੜੀਆਂ ਮਾਰੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ, ਇਹਨੂੰ ਜਕੜਿਆ ਹੋਇਆ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਓਏ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬੀ, ਓਏ ਨਬੀ ਕੋਲੋਂ ਕੁਰਾਨ ਬਣਵਾ ਲਿਆ, ਸਾਡਾ ਬੰਦਾ ਬਿਮਾਰ ਏ, ਇਹ ਪਾਗਲ ਹੋ ਗਿਆ, ਮਜਨੂਨ ਹੋ ਗਿਆ, ਇਹਨੂੰ ਦਮ ਕਰਦੇ ਅੱਲਾ ਪਾਕ ਸ਼ਿਫਾਵਾਂ ਤਾਂ ਫਰਮਾ ਦੇਣ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹਨੂੰ ਦਮ ਕਰ ਦੇ। ਹੁਣ ਇਹਨਾਂ ਕੀ ਸਿੱਖਿਆ ਸੀ? ਸੂਰਾ ਫਾਤਿਹਾ ਸਿੱਖ ਕੇ ਆ ਰਿਹਾ ਸਨ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਇਹਨੇ ਹਜ਼ਰਤ ਤੇ ਖਾਰਜਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਚਾਚੂ ਨੇ ਨਾ ਇਹਨੂੰ ਤਿੰਨ ਦਿਨ ਸੁਬਹ ਸ਼ਾਮ ਦਮ ਕੀਤਾ। ਸੁਬਹਾ ਵੀ ਦਮ ਕਰਦੇ ਨੇ, ਸ਼ਾਮਾਂ ਨੂੰ ਵੀ ਦਮ ਕਰਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਤੇ ਖਾਰਜਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤਿੰਨ ਦਿਨ ਦਮ ਕੀਤਾ ਨਾ, ਅਤੇ ਦਿਨ ਦਿਨ ਦਮ ਕਰਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਸ਼ਿਫਾਵਾਂ ਤਾਂ ਫਰਮਾ ਦਿੱਤੀਆਂ। ਅੱਲਾਹ ਕੋ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਅਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਗੱਲ ਪੂਰੀ ਹੋ ਗਈ, ਵਾਨੂ ਨਦੀਲੂ ਮਿਨਲ ਕੁਰਾਨੀ ਮਾਫੂਆ ਸ਼ਿਫਾਉਂ ਰਹਿਮਤੁਲ ਮੋਮਿਨੀ। ਓਏ ਫਾਤਿਹਾ ਕੁੱਲ ਬਿਮਾਰਾਂ ਦਾਰੂਮ, ਓਏ ਫਾਤਿਹਾ ਕੁੱਲ ਬਿਮਾਰਾਂ ਦਾਰੂਮ, ਅਤੇ ਦਾਫੇ ਕੁੱਲ ਬਲਾਈਮ। ਓਏ ਪੜ ਫੂਕੀ ਤੂੰ ਫਜ਼ਲ ਇਲਾਗੀਮ, ਅਤੇ ਦੇਵੇ ਰੱਬ ਸ਼ਫਾਈ। ਮੇਰੇ ਸ਼ੇਖ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਡਾਕਟਰ ਪ੍ਰੋਫੈਸਰ ਉਬੈਦੁਰਰਹਿਮਾਨ ਮੋਹਸਨ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਨੇ। ਦੁਆ ਕਰ ਅੱਲਾ ਮੇਰੇ ਸ਼ੇਖ ਦਾ ਆਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਇਸ਼, ਅੱਲਾ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਫਰਮਾਇਮ, ਅਤੇ ਗੱਲ ਦੂਰ ਨਾ ਨਿਕਲ ਜਾ, ਮੈਂ ਗੱਲ ਮੁਕਦੀ ਮੁਕਾਵਾਂ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਇਹ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗਾ ਕੁਰਾਨ ਸ਼ਿਫਾ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਇਹ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਕੁਰਾਨ ਰਹਿਮਤ ਬਣ ਕੇ ਆਇਆ? ਇੱਕ ਦਿਨ ਰਾਤ ਦਾ ਸਮੇਂ ਅੱਧੀ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਏ, ਓ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦੀਵਾਨਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਪਰਵਾਨਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਜਾਨ ਇਸ਼ਾਰ, ਹਜ਼ਰਤ ਸੈਦ ਬਿਨ ਹੁਦੈਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਅੱਖ ਖੁੱਲ ਗਈ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿਉਂ ਅੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਿਆਮ ਕਰ ਲਵਾ ਨਾ? ਓਏ ਪਾਗਾਂ ਵਾਲੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਰਾਤ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜਿਆ ਹੋਣਾ ਨਸੀਬ ਹੁੰਦਾ। ਓਏ ਵਾਵਾ ਲੱਜ਼ਤੀ ਰਾਤ ਖਲੋਨੇ ਦੀ, ਹੱਥ ਬਣ ਕੇ ਕੈਦੀ ਹੋਣੇ ਦੀ, ਓਏ ਅੱਲਾ ਸੱਚੇ ਅੱਗੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣੇ ਦੀ, ਪੜ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਾ, ਜੇ ਹਜੇ ਵੀ ਤੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ, ਓ ਛੱਡ ਮੰਜੀ ਨੀਂਦ ਨਾ ਪਿਆਰੀ ਕਰ, ਓ ਛੱਡ ਮੰਜੀ ਨੀਂਦ ਨਾ ਪਿਆਰੀ ਕਰ, ਉੱਠ ਸੱਜਾ ਤੇ ਅਸਵਾਰੀ ਕਰ, ਓ ਵਿੱਚ ਸਜਦੇ ਤੇ ਰੋ ਰੋ ਜਾਰੀ ਕਰ, ਹੁੰਦਾ ਰੋ ਰੋ ਤਾਤ ਹਲਾ ਦੇ ਤੂੰ, ਓ ਸਾਈ ਵਹਦਤ ਨਾਦ ਬਜਾ ਦੇ ਤੂੰ, ਦਿਲ ਕੁਦਸੀਆਂ ਦੇ ਤੜਪਾ ਦੇ ਤੂੰ, ਓ ਜਿਹੜੀ ਅੱਖ ਜਗਰਾਤਾ ਕੱਤਦੀ ਨਹੀਂ, ਜਿੱਥੋਂ ਰੋਕੀ ਗਈ ਉੱਥੋਂ ਹਟਦੀ ਨਹੀਂ, ਓ ਵਿੱਚ ਸਜਦੇ ਦੇ ਅਤਰੂ ਸੱਟਦੀ ਨਹੀਂ, ਤਾਤਾ ਸਰਬੜੇ ਉਸ ਵਿੱਚ ਲਾ ਦੇ ਤੂੰ, ਓ ਇਸ ਜੋਗੀ ਨਿਤ ਨਿਤ ਆਉਣਾ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਗਲੀ ਵਿੱਚ ਨਾਦ ਵਜਾਉਣਾ ਨਹੀਂ। ਕਦੀ ਉਹ ਵੇਲੇ ਸਨ ਮੇਰੇ ਵਾਲਦ ਤਿਆਗ ਕਰਦੇ ਸਨ, ਅੱਜ ਵੇਲੇ ਨੇ ਅੱਲਾ ਨੇ ਸਾਡੀਆਂ ਡਿਊਟੀਆਂ ਲਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਇਹ ਤਾਂ ਵੇਲੇ ਵੇਲੇ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਨੇ, ਇਹ ਤਾਂ ਵਕਤ ਵਕਤ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਨੇ, ਓ ਇਸ ਜੋਗੀ ਨਿਤ ਨਿਤ ਆਉਣਾ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਗਲੀ ਵਿੱਚ ਨਾਦ ਵਜਾਉਣਾ ਨਹੀਂ, ਓ ਤੁਧ ਸੁਣਨਾ ਨਹੀਂ ਅਸਾਂ ਸੁਣਾਉਣਾ ਨਹੀਂ, ਅੱਜ ਸੁਣਦਾ ਜਾਏਂਗੇ ਦਾਦੇ ਤੂੰ, ਓ ਸਾਈਂ ਵਹਦਤ ਨਾਦ ਬਜਾ ਦੇ ਤੂੰ, ਦਿਲ ਕੁਦਸੀਆਂ ਦੇ ਤੜਪਾ ਦੇ ਤੂੰ, ਅੱਧੀ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਏ ਮੇਰਾ ਉਸੈਦ ਖੜਾ ਹੋ ਗਿਆ, ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਏ, ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਪਿਆ ਕਰਦਾ, ਅੱਲਾ ਗੋ ਅਕਬਰ ਅੱਲਾ, ਐਂ ਕਰਕੇ ਘੋੜਾ ਬੱਧਾ ਹੋਇਆ, ਇਹਨੇ ਵਿਦਕਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ, ਉਸੈਦ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਘੋੜਾ ਵਿਦਕਣ ਲੱਗ ਪਵੇ, ਉਸੈਦ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਜਾ, ਘੋੜਾ ਵੀ
خاموش ہو جائے استاد قرآن پڑھے گھوڑا رولا پاوے حضرت استاد کہتے نے میں نماز مکمل کیتی نا میں ویکھن لگ پیا آ کر کہندے تو ڈرتا پیا ویکھدیاں ویکھدیاں مینوں کوئی شے نظر نہ آئی آ کر کار میری نظر آسمان تے پی گئی نا ویکھدا کی آ ایک بدلی دا ٹکڑا ہے انہیں میرے گھر تے چھاں کیتی ہوئی ہے اندر چوں روشنیاں نکلدیاں پیاں نے انج لگدا جویں ستارے ٹم ٹماندے پے نے ویکھدیاں ویکھدیاں او آسمان چوں جاگ کے غائب ہو گیا اینی دیر نوں اذان ہو گئی فجر دا ٹائم ہو گیا اللہ اکبر اللہ اکبر اذان ہو گئی استاد کہندے نے میں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مسجد چوں چلا گیا نا اندر جناب سیابا دے نال مسجد بڑی ہوئی ہے صفاں بنی ہوئی نے ایک سونے جا چہرے والا محمد کوئی سونا چہرہ سی کہ نہیں ہوں گل مکتی مکان لگا اللہ جانتا اللہ نے میرے مصطفیٰ نو سارے جہان تو سونا بڑا دیتا ریجاں نال بڑا دیتا تسلیاں نال بڑا دیتا تے کہن والا کہندا اوئے میں صدقے سونا مکھڑا او جگ ویکھن دا پکھڑا اوئے ویکھن تے مک جائے دکھڑا ہوے کھڑیا دل چکڑا اوئے ٹھر جان اکھیاں میریاں جو سپنے آن کیریاں اوئے کوئی چہرے نوں تلوار کگیم کوئی بدر دال شکار کگیم اور میں چن کگام انصاف نہیں اور چن داتے اپنائیم چہرہ صاف نہیں اور چن آپ بکھائی دید دام اور پج لا کے آندائی عید دام ایتھے یوسف دیم کوئی وا نہیں کوئی اچھی لیندہ سا نہیں اور جا پوچھ لے حبشی بلال توم اور جن ڈٹھائی آمین دلال نوم آپ آگئے میرے مصطفیٰ نے نماز پڑھائی قسمت والے صحابہ جنہاں نمازاں بھی پڑھیاں نے میرے محمد دے پیچھے پڑھیاں آپ نے نماز پڑھائی میرے اسید نے پیچھے پڑھی نماز تو فارغ ہو کے اسید میرے نبی دے کول بہ گئے رات والا سارا واقعہ بیان کر دیتا آپ فرماتے ہیں میرے اسید اوئے میرے پیارے اسید تو اللہ دا قرآن پڑھتا پیا سی آسمان دے رحمت والے فرشتے آسمان دے نورانی فرشتے تیرے گھر دے اتے اتر کے تیرا قرآن سنتے پیا سی اگر صبح تک قرآن پڑھتا رہتا سارا جہان رحمت فرشتیاں نوں ویکھ لیندا نا اوے ویرا گل مننی پے گئی آ گل تو من کے اٹھے گا وانو نزل من القران ما کو شفا و رحمت للمؤمنین اللہ سانو قران والا بنا دے قران نال پیار نصیب فرمائے میرے تو بعد علماء دی ایک لمبی جماعت موجود ہے اللہ پاک علماء اکرام دا آنا قبول فرمائے میں پھر شکریہ ادا کرنا اپنے شاہ محترم حافظ مشکات و حافظ بخاری قاری قرآن حضرت مولانا قاری محمد اکبر اسد صاحب دا اللہ پاک میرے شیخ نو لمبی صحت ایمان والی عمر عطا فرمائے و آخر دعوانا الحمدللہ رب العالمین جی ابو محمد صاحب مرکزی ساری قیادت میں دسنا میں دسنا اس کو ڈاکٹر صاحب دا خطاب میں ماشاءاللہ